حسین آہدے، اللہ دی پوری کائنات میکوں روندی ہے، میݙی ماں اتنی مظلوم ہئی، میں اپݨی ماں کوں رونداں۔ پیو دے بعد پیو دے دربار اچ آ کھڑی۔ ہائے سوہݨے کیتی ہے، جے ہائے کریں تاں پیو دے بعد جیڑھا کرسی تے ٻیٹھا ہا، 3.5 گھنٹیاں بعد پچھدے، توں کیویں ہے؟ ہائے۔ بی بی آہدی، حق نوں من۔ جے اگر کوئی پیو دا لکھے تاں لکھا۔ تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، محمد دی دھی کمبدے ہتھاں نال پیو دی لکھی ہوئی تحریر کھولی۔ جناب سلیمان دے ہتھ رکھی۔ جناب سلیمان پہلی کرسی تے ݙتے، محمد دی دھی چپ کر تے ٻیٹھی۔ ہائے۔ بھئی جب پہلی کرسی والے ݙوجھی کرسی والے ݙتے، محمد دی دھی چپ کر تے بابا جی ݙٹھے۔ ݙوجھی کرسی والے تریجھی کرسی والے ݙتے، محمد دی دھی چپ کر تے ݙٹھے۔ تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، 2 محرم دی رات دی قسم ہے۔ تریجھی کرسی والے پڑھݨ دی تکلیف نہیں کیتی، پاڑ کے زمین تے بھکا کے آہدے، ونڄ پیو دی قبر تے۔ ہائے۔ بابا جی ٹکڑے ہن زمین تے۔ اڄݨ ٹکڑیاں دے درد کوں پئی روندی ہے، نبی طعنہ مارے، محمد دی دھی توں مسئلے توں بھل ڳئی۔ میݙی مجلس اچ امیر وی ٻیٹھن، میݙی مجلس اچ غریب وی ٻیٹھن۔ جیڑھے غریب ہو، مالک وسیع توں وسیع رزق عطا فرمائے۔ آمین۔ جیڑھے امیر ہو، مالک بچت نصیب کرے۔ بابا جی، مالک تہاݙا سایہ ساݙے سر تے قائم رکھے۔ علاقے دی مستور کہیں سردار کول ٹر کے ونڄے نا، بھئی فلاں بندے میرا حق نہیں ݙتے۔ تساں علاقے دے سردار ہو، چلو میں حق واپس کرا ݙیساں۔ او نال گھن ویسی، انہاں دے بوہے تے آکھسی، حیا کرو، عورت ہے۔ میں بوہے تے گھن آیاں، ایکوں اپݨا حق واپس کرواساں۔ سردار ہے، بوہے تے ٹرے، تیکوں خالی نے اڳلے تے اڳلے سچی ہے، جواب علم دی قسم چا۔ ہائے۔ او مطمئن تھی کے آکھسی میں چینی، قرآن دی قسم چا۔ او مطمئن تھی کے آکھسی میں چینی۔ اگر او سچی عورت کوں آکھو بھئی تیکوں حق نہ ݙیندے تاں پتراں دی قسم چا۔ او آکھسی میں ہاں سچی، حق ݙیو نہ ݙیو، میݙی اولاد نکی ہے۔ میں پتراں دی قسم نہ چیندی۔ ہووے شیعہ تے ہے نہ کرے من نہ سڳدا۔ جݙاں کنے نہ مسئلے توں بھل ڳئی، سڄا ہتھ حسن دے سر تے رکھیس، کھٻا حسین دے سر تے رکھ کے آہدی کھڑی ہے، میکوں ݙوہاں پتراں دے سر دی قسم ہے، میں بھلݨ والی نہ۔ جوانی ہووے، بھیݨ نصیب ہووے، بھیݨ نصیب ہووے۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے۔ بی بی آہدی ہے، میکوں ݙوہاں پتراں دی قسم ہے، میں نوکر بابا جی، میں بھلݨ والی نہ، میں محمد دی دھی ہاں۔ ٹکڑے زمین تے، روندی اکھاں نال میکوں جواب ݙیو۔ میں ہک سوال کرینداں، میکوں اللہ واسطے ݙساؤ، جنہاں دی ماں جھڑکیندی رہی ہے، پتر چپ کر کے کھڑے رہے؟ حسن وی روندے، حسین وی روندے۔ بی بی ٻاہرے قدم چا کے ایں طریقے نال حسین کوں ہاں نال لا کے آہدی، چپ کر۔ میں آکھیا روویں، چپ کر۔ حسین روندے آہدے، نہ نہ، اڄ رووݨا نہیں، اڄ فقط ماں دی غربت ݙیکھ۔ ادھر سامݨے حسین کوں کھڑے، آہدی رو نہیں، توں ماں تے نگاہ رکھ، میݙی غربت ݙیکھ۔ حسین سامݨے کھڑے، بھائی جان، محمد دی دھی چادر زمین تے وچھائی۔ تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، پہلا ٹکڑا چیس رکھیس چادر تے، ݙٹھیس حسین دے منہ۔ ݙوجھا ٹکڑا چیس بھائی سید آہدا رکھیس چادر تے، ݙٹھیس حسین دے منہ۔ حسین قدماں تے ہتھ رکھ کے آہدے، اماں ٹکڑے زمین توں چݨدے ہو، رکھدے چادر اچ ہو، ول ول میݙو کیوں ݙیہدے ہو؟ پتر دا منہ چم کے آہدے، غور نال ݙیکھ، ٹکڑے انج چݨیندے نی۔ میں پیو دی سند دے ٹکڑے چݨین، متاں تیکوں حسن دے یتیم دے ٹکڑے۔ واہ واہ۔ شاباش۔ تیݙی دھرتی تے وکھری عطا ہے اکبر دے بابے دی، کوئی وکھری عطا ہے علی دی دھی۔ جی بابا، میں ہتھ نہ منو، میں ٹکڑے زمین تے، ٹکڑے کٹھے کر کے آ ٻیٹھی مصلے تے۔ بزرگ آ کے پڑھدے ہن، وݙی دھی اڳوں والی، اماں حق نہیں ݙتا؟ جیویں جب توں سر دے وال سفید تھی ڳئے، بی بی آہدی حق نہ ݙیوے نا۔ انج نہ آکھے نا، محمد دی دھی مسئلے توں بھل ڳئی ہے۔ ہائے ہائے۔ بی بی آہدی روندی تاں شبیر کوں ہی نہ ݙیکھ رہی ہاں، تیری کہہ دل ݙکھیندی پئی۔ رویا محمد دی دھی۔ بابا جی اتنی رویا، مدینے دی زمین ہل ڳئی۔ کجھ ݙینہاں بعد مدینے دے کجھ لوک کٹھے تھئے۔ علی بادشاہ دے دروازے تے، یا علی، محمد دی دھی کوں آکھ، اڄ دے بعد مدینے شہر وچ پیو کوں نہ روکے۔ علی بادشاہ فرمیندے، انہاں تاں اچا قرآن کݙے نہیں پڑھے۔ آہدن اساں اوندے رووݨ دی آواز کݙے نہیں سݨی۔ جݙاں محمد دی دھی پیو کوں روندی ہے، مدینے دی زمین ہلدی ہے۔ اساں سمجھ ویندے جو محمد دی دھی پیو دے ݙکھاں کوں پئی روندی ہے۔ علی بادشاہ ٹرݨ لڳے، پہلی مجلس وچ سید آدم میں پردہ نہ پا سڳدا۔ اے پاک ممبر گواہ ہے۔ علی بادشاہ ٹرݨ لڳے، ہک بندہ سامݨے آ کے نا اچے آواز نال کھڑا آہدے، تیکوں چپ کراوݨ دی راہ نہ آوے تاں ساکوں آندی ہے۔ علی بادشاہ روندے ٹرے، ہر ذاکر امام حسین کوں، ہر ذاکر بھیݨ تے بھرا کوں ایہو جیہا لفظ عطا کریندے، جیڑھا ملک اچ اوندی پہچان بݨے۔ بابا جی، اڄ دی مجلس وچ میرے چار سطراں ہن، چار سطراں، جیڑھیاں ٻہوں اوکھیاں سطراں۔ اے پاک ممبر تے کھڑا، اے مخدوماں کولوں پنے وی میں۔ اللہ واسطے میری اے پہلی سطر سمجھے۔ علی بادشاہ روندا ہویا پہلا قدم اندر رکھیس۔ گھر دے اندر ہے تے محمد دی دھی دا ہک ہتھ پاسے تے، ٻیا ہتھ چائی ٻیٹھی ہے۔ ایویں اتاں منہ کر کے نا، تے دھیمے دھیمے لہجے نال ٻیٹھی آہدی ہے، میکوں او وقت نہ بھلسی۔ ہائے۔ علی بادشاہ فرمائے، محمد دی دھی کیڑھا وقت نہ بھلسی؟ آہدی، یا علی، تساں جنت ویندے ہاوے؟ علی فرمیندے، ہاں ویندا۔ واپس ویندے ہاوے؟ علی فرمیندے، ہاں ویندا۔ آ کے میکوں جنگاں دا حال ݙیندے ہاوے؟ علی فرمیندے، ݙیندا۔ آہدی، تہاݙی کامیابی تے میں ٻہوں خوش تھیندی ہاں۔ علی فرمیندے، اچھا، تے ہݨ روندی کیوں ہے؟ آہدی، یا علی، روندی تاں جنہاں لوگاں کہیں میدان وچ نہ کہیں کافر کوں مارے، نہ کہیں مشرک کوں مارے، انہاں میکوں ٻہوں مارے۔ ہائے۔ یار، جنہاں سمجھے انہاں دی ڈھا نکل ڳئی۔ جنہاں سمجھے انہاں دی ڈھا نکل ڳئی، علی دی دھی راضی ہو۔ اللہ مالک زندگی ݙے۔ میں نہ علی بادشاہ فرمیندے، اوہ لوگ دروازے تے آئے۔ کیوں؟ روکݨ محمد دی دھی کوں، اڄ دے بعد مدینے شہر وچ پیو کوں نہ روک۔ میرا سردار، میں تاں اچی کݙاہیں نہ روندی۔ آہدن اساں اوندے رووݨ دی آواز کݙے نہیں سݨی۔ جݙاں محمد دی دھی پیو کوں روندی، مدینے دی زمین ہلدی۔ اساں سمجھ ویندے جو محمد دی دھی پیو دیاں ݙکھاں کوں پئی روندی۔ انہاں ہک سطر ٻئی وی آکھی۔ انہاں آکھیا، تیکوں چپ کراوݨ دی راہ نہ آوے تاں ساکوں آندی۔ اتنی ݙکھی نہ محمد دی دھی۔ دھیمے دھیمے لہجے نال آہدی، یا علی، میرے پیو دی امتیاں کوں آکھو، میکوں ڈھیر نہ ستاویں، میں انہاں دے تھوڑیاں وی آہدی پئی۔ اگر او میݙی وجہ توں بے آرام تھیندن، انہاں کوں آکھو، تساں اپݨے ٻچیاں دے وچ گھر اچ حرام کرو، اڄ دے بعد میں پیو کوں جنگلاں اچ کم کریساں۔ ساݙے کچھی دے بزرگ ڈاکٹر پڑھدے ہن، صدقے ملے دا مالک انہاں دے درجات بلند کرے۔ او پہلی سطر جیویں بابا جی پڑھدے ہن، میں اونویں پڑھدا رہنا۔ او پڑھدے رہندے ہن، علی بادشاہ مدینے شہر دے ویلے کوٹھا بݨوایا، امام بارگاہ دی ابتدا، بیت الحزن، جتھاں محمد دی دھی پیو دے ݙکھاں کوں روندی۔ ہائے۔ روایت وچ ملدے جو بی بی تاں 17 ݙینہہ بہہ کے روندی۔ 17 ݙینہہ بعد علی بادشاہ دروازہ کھول کے ڳل اچ آیا۔ محمد دی دھی، تیرے پیو دی امتیاں بڑا ستایا۔ او مکان گھوا چھوڑے نے جتھاں پیو کوں رووݨ ویندی ہاویں۔ ہݨ سدھی پیو دی قبر تے، پیو دی قبر نوں ڳل لا کے آہدی، بابا ہݨ دھی تھک۔ ہائے۔ محمد دی قبر ہلی۔ میݙی دھی رو نہیں، دھیاں دے پتر کوں مل۔ اگر توں تھک پئی ہیں تاں میں تیکوں گھنݨ۔ واپس ولی۔ فضہ بھیݨ، میݙے حسنین دیاں چوکیاں دھو، کھاݨے پکا۔ میݙے پیو دی تیاری ہو ڳئی ہے، میں ٹری میں۔ جناب فضہ روندی ودی ہے، آہدی ودی ہے، محمد دی دھی، میکوں کیندے ساتھ چھوڑی میں۔ علی بادشاہ کولے، محمد دی دھی خیر تے؟ آہدی، یا علی، میݙے پیو دی تیاری ہو ڳئی ہے، میں ٹری ویندی ہاں۔ میݙیاں چند وصیتاں یاد۔ دھی سنی دی ہووے، دھی شیعہ دی ہووے، دھی دھی ہوندی ہے۔ دعا منگی کرو، شالا کہیں دی دھی ݙکھی نہ ہووے۔ ہائے۔ بابا جی، اگر دھی ݙکھی ہووے نا، ݙکھ ویڑھ ونڄے، اللہ نہ کرے۔ جݙاں دھی کوں ݙکھ ویڑھ ونڄے، پتراں کوں سݙیسی، دھیاں کوں سݙیسی۔ جتنی آپ ݙکھی ہوسی، پتراں تے دھیاں کوں منہ چم کے آکھسی، میݙے سامݨے نہ رو۔ میکوں پک ہے ہݨ میں نہ بچدی۔ لیکن میݙے مر ونڄݨ دے بعد او جیڑھے فلاں جگہ تے میݙے رشتہ دار ہن، انہاں کوں میݙی موت دی اطلاع ضرور ݙیوے۔ فلاݨے کوں غریب سمجھ کے بھلا نہ چھوڑائے، انہاں کوں دور دا وسدا سمجھ کے بھلا نہ چھوڑائے۔ ہووے شیعہ تے ہے نہ کرے، محمد دی دھی آہدی، یا علی، میݙی پہلی وصیت ہے، میݙی موت دی اطلاع کہیں کوں نہ ݙیوے۔ بی بی آہدی، میݙا کون ہے، میݙو کئیں آوݨے؟ واہ، واہ، واہ۔ جوانی، او بھیݨ، جوانی، اکبر دی ماں۔ بی بی آہدی، میݙا جنازہ راتی کرائے۔ بی بی آہدی، میݙی قبر دا نشان ہک نہ